مولا فرمائے، جیڑھا میݙے منݨ آلا ہے، جیڑھا ساݙے نال محبت کرݨ آلا ہے، مولا فرمائے، میں علی ولی اللہ پیا آہداں، او ٻئے کوں بہتر سمجھیسی، آپ کوں گھٹ سمجھیسی۔ ہاں، سلامت ہووے، زندگی دراز ہووے۔ بسم اللہ کریں۔ کجھ ایسیاں جگہیں لالا، جتھاں کجھ ڳلاں دا ذکر کرݨا منع ہے۔ مولا فرمائے، مریض کوں پچھݨ ڳئے ہیں، مریض دے اڳوں اپݨی صحت دا ذکر نہ کریں۔ اے میں تاں ایݙا وݙا صحت مند ہاں جے میکوں تاں کݙاں کجھ تھیا ہی نہیں، میکوں بخار ہی کݙاں نہیں تھیا۔ چھیویں امام دی محفل وچ ہک بندہ ٻیٹھا ہئی، تے او ایویں ڳالھ تھیندی پئی ہے، مولا فرمائے، ݙکھے جیڑھے ہوندن، او ساکوں ٻہوں پیارے ہوندن۔ تے ݙکھ انسان کوں ڳلیندے ودے ہوندن۔ اوں آکھیا، سئیں، میکوں تاں کافی عرصہ تھی ڳئے، میکوں تاں بخار ہی کݙاں نہیں تھیا۔ مولا فرمائے، جلدی کر، میں نبی دا پتر پیا آہداں، اے محفل چھوڑ ݙے۔ آکھسی، وجہ کیا ہے؟ مولا فرمائے، جیڑھے بندے کوں سال اچ کݙاں کجھ وی نہیں تھیندا، ایویں سمجھے جو اللہ ناراض ہے۔ اے ڳلاں جیڑھیاں ہن، اے صرف سر ہلاوݨ آلیاں۔ انہاں ڳلاں تے ایݙا بندہ ٻلیندا نہیں، اے صرف سر ہلاوݨ آلیاں۔ تے اے ڳل ذہن اچ ہووے بھئی ٻلیندا سر نہیں، ٻلیندی زبان ہے۔ تے زبان چنڳی جاہ تے ٻول پووے، عزت اچ اضافہ تھیندے۔ مریض دے سامݨے مولا فرمائے، صحت دا ذکر نہ کریں۔ ڳیا عیادت واسطے ٻیٹھے، ڳیا ثواب لوݨ ٻیٹھے۔ مولا فرمائے، او مریض ہے، او ݙکھے، توں اپݨا سکھ ݙسا کے، اپݨی صحت ݙسا کے، اوندی دل آزاری ٻیٹھا کریندے۔ مولا فرمائے، ثواب نہ لکھیسی، گناہ لکھیسی۔ بسم اللہ کرنا سردار، زندگی ہووے جی، آباد رہو۔ اے یعنی ڳیا تاں قدم چا کے، ٹر کے، ثواب واسطے ہے۔ اوندے اڳوں سئیں ڳلاں کر کے سردار صاحب، ڳلاں کر کے او گناہ لے کے واپس آ ڳیا۔ تے مولا فرمائے، قیدی دے اڳوں کݙاں اپݨی آزادی بیان نہ کریں۔ 5 کلو، 10 کلو، 15 کلو فروٹ گھن ڳئے، بھئی میں اپݨے دوست بھائی کوں، رشتہ دار کوں ملݨ پیا وینداں، اللہ ہر کہیں کوں محفوظ رکھے، کݙاں کوئی قید اچ نہ ہووے۔ ملݨ ویندا پیا، ملاقات تے ڳئے، بھئی فروٹ گھدی ونڄاں، اتھاں ڳئے، اساں تاں بڑے فٹ ودے ہیں جی۔ توں ڈھکا کھڑا ہے، اساں تاں فٹ ہیں الحمدللہ۔ تھک تاں کݙاں کجھ نہیں تھیا جی۔ ساݙے واسطے کوئی پابندی نہیں، جن تے لڳے ونڄوں، تیݙے واسطے پابندی ہے، توں جنگلے ڈھکا پئیں۔ مولا فرمائے، ڳیا ثواب واسطے ہاویں، عذاب گھن کے آسیں۔ توجہ ہے؟ بسم اللہ کرنا جی۔ بے اولاد دے سامݨے مولا فرمائے، اپݨی اولاد دی تعریف نہ کرے۔ بھئی جیندی اولاد کوئی نہیں، اوندے کوں بندہ اولاد دی تعریف بھائی جان کریندا تھکے نہیں۔ تاں مولا فرمائے، اچھی ڳل نہیں، جیندی اولاد کوئی نہیں، اوندے کوں اپݨی اولاد دا ذکر ہی نہ کریں، اولاد دی تعریف ہی نہ کریں، متاں اوندا ہاں ݙکھ پووے، اوکوں تکلیف تھیوے، اوکوں نہ تھیسی، میں 14 دے رب کوں تکلیف تھیسی۔ زندگی دراز۔ جتنی جھولیاں خالی ہن، مالک ماتمی اولاد ݙیوے۔ الٰہی آمین۔ تسے دے اڳوں پاݨی دا ذکر نہ کرے۔ تسے دے اڳوں پاݨی دا ذکر کریسیں۔ ویسے ہݨ، ویسے تاں ماہ رمضان ہے، ماہ رمضان ہی ویسے میں آہدا پیا ہم، اس ݙیہاڑی دے تے بھئی ہک صبر ہوندا ہے۔ ہک سامݨے بندہ ٻیٹھا ہے تے اوں ترے چار دفعہ پاݨی پی چھوڑا، یعنی ہک دفعہ پیوے اوندی نبھ ونڄے ہا، یا مجبوری ہوسس، ٹھیک ہے جی۔ تے جیکوں روزہ ہئی، اوکوں ہک کنفرم ہئی بھئی میں اوندی رضا چ چپ ہاں۔ اوندی رضا دی وجہ توں پاݨی، فیاض بھائی، اوندی رضا دی وجہ توں پاݨی سامݨے ہے بھی سہی، پیندا نہ، کیونکہ اللہ آکھیا نہیں پیوݨا ایں ٹائم۔ تسے دے اڳوں، بسم اللہ کراں، تسے دے اڳوں پاݨی دا ذکر نہیں کرݨا۔ یعنی ایسیاں ڳلاں ہن چھوٹیاں چھوٹیاں۔ زوار صاحب، بندہ خیال چ رکھے تاں اجر ٻہوں زیادہ ملدے۔ یعنی غریب دے اڳوں اپݨا بخت نہیں ݙساوݨا۔ غریب دے اڳوں اپݨے بخت دا ذکر کریندا ٻیٹھا ہوسیں، اتھاں تاں بھاویں تیݙی نبھ ویسی، مولا فرمائے، اڳاں آسیں تیکوں اس دا ازالہ بھگتاوݨا پوسی۔ جواب دہ ہوسیں۔ ہک ایسا ہے جیندے کول ہک ٹائم the ہے تے ٻئے دا نہیں۔ ہوندن نا بندے ٻہوں۔ اس ݙیہاڑے ہک بندہ آکھے پیا بھئی او ٻیا دور ہئی جو بنداں دے گھر فاقے ہوندے ہن، میں آکھیا ہݨ وی ہن۔ ہݨ وی ہوندن بابا، ایسے لوگ ہن، اور ہر بندہ اپݨے علاقے the survey کرے، اپݨے علاقے چ پتہ کرے، کہیں نہ کہیں کوں ہوندے پتہ بھئی ایسے گھر ہوندن جنہاں دے گھر نہ کوئی کماوݨ والا ہوندے، نہ کوئی لے کے آوݨ والا ہوندے۔ کوشش کریں، انہاں تک اگر پہنچا ݙیسیں تاں بتول سئیݨ راضی تھیسی۔ جیڑھا بندہ منبر تے کھڑ کے آہدے یا محفل اچ یا مجلس یا کتھائیں آہدے، عامر شاہ جی، بھئی میں 10 دفعہ دا زوار ہاں، میں 15 دفعہ دا زوار ہاں، میں 20 دفعہ دا زوار ہاں۔ کوئی ایسے عزادار وی ٻیٹھے ہوندن جیڑھے زواری حسین تے ونڄݨا چاہندن، ٻہوں زیادی لالا تڑپ رکھدن تے دولت دی وجہ توں ونڄ نی سڳدے، اپݨی 20، 30 دفعہ ݙسا کے زواری دا اوندا ہاں نہ ݙکھا۔ توں سر سجدے اچ رکھ کے آکھ، میݙا اللہ، میں تیݙا مشکور ہاں، تیݙا شکر ادا کرینداں جو تیں ایݙا وݙا کرم کیتا ہے، میکوں اتنے دفعہ دا زوار بݨائے۔ آؤ بسم اللہ کراں جی۔ زندگی دا راز ہووے جی، زندگی دا راز ہووے جی، بہت بڑے عظیم باپ دا عظیم بیٹا۔ اے ملک صاحب دی نوکری دا اثر ہے جی۔ انہاں پوری زندگی مخلصانہ نوکری کیتی۔ مولا انہاں کوں سدا سلامت رکھے، جوڑی بھراواں دی جیندی راہوے جی۔ مولا بزرگ وار دے درجات بلند فرماوے۔ اماں دا سایہ ہووے، مالک سدا سلامت رکھے جی۔ ساݙے مہمان ہیں، بسم اللہ کرنا جی، کاشف، بسم اللہ جی۔ مولا سدا سلامت رکھے جی، آباد رہو جی۔ اور ٻچہ ہووے نا تے چنڳے کم کریندا ودا ہووے تاں اوکوں داد ݙیوݨی چاہیدی ہے۔ ایویں نا جی، چنڳے کم کرے۔ کوئی تاں ایسے لوگ مخالفت کردن نا، او اتھوں مخالفت اس جگہ توں کردن۔ او مولا کول ہک بندہ ڳیا، امیر کائنات کولوں، آکھے سئیں، میں تہاݙا ذکر کرینداں تے ہک بندہ ہے، او ٻہوں زیادہ سڑدا ہے، اوندی سزا کیڑھی ہے؟ مولا فرمائے، میں علی اوندی کیڑھی سزا ݙساواں جیڑھا ہر ویلے جو سڑدا ودا ہے۔ بسم اللہ کریں جی۔ کم عمری چ اگر چنڳے کم کوئی وی کرے، کہیں دا ٻچہ ہی کرے، تاں اگر ہتھ انج نہیں کر سڳدا تاں سڑا نہ کر۔ دعا نہیں ودھا سڳدا۔ بسم اللہ کراں جی۔ مالک ہر کہیں دی محافظت فرماوے، ہر کہیں دے ٻچاں کوں مالک اپݨی حفظ و امان اچ رکھے۔ آخری ڳالھ پیا کراں۔ کہیں دی دل آزاری نہ کریں، کہیں دی دل آزاری کر کے نماز پڑھسیں، نماز کوئی نہیں۔ کہیں دی دل آزاری کر کے روزہ رکھسیں، روزہ کوئی نہیں۔ کہیں دی دل آزاری کر کے حج تے ویسیں۔ ویر جی، کہیں دی دل آزاری کر کے بندہ حج تے ونڄے، نہیں تھیندی۔ تے ہک بندہ ہئی، میری اکھاں دے سامݨے ݙٹھا ہویا میرا واقعہ ہے۔ او حج تے پیا ویندا ہئی تے پیو کوں ملݨ ڳئے، اوندا پیو اوندے نال ناراض ودا ہئی تے ٻہوں زیادہ ناراض ودا ہئی۔ تے او ونڄ کے، اے پیو ماء کوں جیڑھا ملیندے نا، پیراں تے انج ہتھ رکھیندے، انج۔ ٹھیک ہے جی؟ اوں گوݙے تے ونڄ کے تے ایویں مارے، تے ایویں ہتھ مارے۔ پیو آکھے، کوئی چھرا چائی ودا ہووے تاں او مارے ہا۔ کتھاں ویندے ہیں؟ اوں آکھے، سئیں حج تے پیا وینداں۔ باپ جو ناراض ہئی، اوں آکھے، تھیندی وی تاں ونڄ۔ ایہو کجھ ہی آکھ سڳدا ہئی۔ ملک جی، تھیندی وی، پیو آکھے، تاں ونڄ۔ اڳوں ایݙا وݙا ڈھیٹھ ہئی، اس آکھے، تھیسی نہیں تاں اللہ جو پیسہ ݙتا ہے، چلو سیر و تفریح چا سمجھیساں۔ ایسی اولاد وی موجود ہے، ایسے بندے وی موجود ہن۔ کہیں دی دل آزاری کریسیں، اللہ دے سجدہ کریسیں، قبول کوئی نہیں۔ روزہ رکھسیں، بکھ مردا ودیں، قبول کوئی نہیں۔ حج تے ویندا پییں، سیر و تفریح تاں ہوسی، چکر ہوسی، حج کوئی نہیں۔ کہیں دی دل آزاری کرسیں تے جیڑھا والدین دی دل آزاری کردا پیا ہووے، والدین دی دل آزاری کریسیں تاں پوری زندگی ضائع تھی ویسی۔ اللہ مولا، کیونکہ ٻہوں وݙا سارا ݙکھ ہے ساݙے واسطے، ٻہوں، ٻہوں وݙا زیادہ ݙکھ ہے واقعہ کربلا، واقعہ ایران۔ توجہ ہے خامنہ ای صاحب؟ ہک گھر دا ہک وݙا بندہ ہووے نا، جیندے تے ہر گھر دا کوئی نہ کوئی وݙا ہوندا ہے، بھاویں ٻنہاں واسطے چھوٹا ہووے، ہر گھر دا ہک نہ ہک ہوندا ہے۔ بابا جی، ایویں نا جی؟ تے اوکوں اگر کوئی تھی ونڄے تھوڑا ٻہوں، تاں او پورا گھر پریشان تھی ویندا ہے۔ بندے ٹر پوندن، ڄلوں یار، پرچاوݨ ڄلوں، جو گھر انہاں دا مک ڳئے۔ ٹردا ہک بندہ ہے۔ ذکر دی عزت دی قسم ہے، ایسیاں ہستیاں اس ݙیہاڑ بندہ آہدا پئی ہزاراں سالاں بعد آندیاں، ہزاراں سالاں بعد ہی نہیں آندیاں۔ اور اے او ہستیاں ہوندیاں جنہاں کوں ڈائریکٹ امام زمانہ سرکار زیارت وی کریندے تے ملاقات وی کریندے۔ آیت اللہ تقی بہجت صاحب، میں آپ انہاں دی زیارت زواری کیتی ہوئی ہے، خامنہ ای صاحب دی میں خود لائیو سامݨے ٻہہ کے کیتی ہوئی ہے، کیونکہ میں اتھاں پڑھدا رہیا۔ اور اے او لوگ ہن جیڑھے امام زمانہ سرکار دے اشارے تے چلدے ہن۔ آیت اللہ تقی بہجت، او انہاں کوں بندے دی شکل دا پتہ لڳ ویندا ہے، بھئی بندہ کس کردار دا مالک ہے، اندروں کیا ہے۔ او جیویں پہلے نبیاں دیاں امتاں پھٹ ویندیاں ہن، ایویں یعنی اوکوں شکل دا پتہ لڳ ویندے بھئی بندہ کس کردار دا مالک ہے۔ اوکوں سارے شاگرد پچاوݨ ویندے پئے ہن تے دروازے توں کھڑ کے پہلے سلام کریندا، ہک ݙیہاڑ انہاں سلام نہیں کیتا تے ایویں بس پچھاں انہاں نہیں ݙٹھا تے ایویں سلام کریندے اندر لڳے ڳئے۔ ݙوجھے ݙینہہ جیڑھا سینئر طالب علم شاگرد ہے، اس پچھیا، سئیں، وجہ کیا ہے؟ اڳے کھڑ کے سلام کریندے ہوئے، مصافحہ کریندے ہوئے، مصافحہ نہیں وے کیتا، اندر تیزی نال چلے ڳئے وے۔ انہاں نہیں ݙسایا، نہیں ݙسایا، بارہا اصرار کرݨ دے بعد انہاں ݙسائے۔ انہاں آکھیا، نہ پچھیا تاں بہتر ہے۔ تہاݙے وچ کوئی ایسا ہک فرد موجود ہے جیکوں میں ݙیکھݨا نم چاہندا، میں آہداں متاں اللہ دا عذاب نازل تھی ونڄے۔ یعنی اے لوگ محمد و اہل بیت محمد دے بہت زیادہ قریب ہوندے۔ مر تاں بندہ بستر تے ویندے، مر تاں بندہ ایکسیڈنٹ نال ہی ویندے۔ اس توں وݙی مولا نال ملاقات دا بہانہ ٻیا ہے کوئی نہ۔ اے بہت بڑی شہادت ہے، ایکوں شہادت عظمیٰ آکھ سڳدے ہیں۔ ایویں ہے نا بابا؟ مالک دشمنان کوں نیست و نابود کرے۔ ایسے لوگ وی ہن، اے ساݙا ہاں ݙکھدا ہے۔ اس ݙیہاڑ میں آہدا پیاں، اتھیں بلکہ کچی کنداݨی وی میں عرض کیتا ہے، بھئی ایسا ہک بدبخت بندہ ہئی جیڑھا خوش پیا تھیندا ہئی۔ میں کہ کہیں ویلے تاں میرے سامݨے آ ہی ویسیں، کیونکہ میرے سامݨے اس بعد دا نہیں آیا۔ میں کہ آسیں تاں میں تیکوں ݙسیساں۔ بھئی تیݙے گھر دے چھوٹا جیہا ٻچہ مر ونڄے، تیکوں ہوش نہیں ہوندا۔ تے ملک، ملک نہیں، پوری امت مسلمہ دا نقصان ہے۔ جتھاں جتھاں کوئی ݙیکھو نا، اہل سنت دے کیݙے وݙے وݙے میسج تے پیغام آئے پئے۔ اوہی من ڳئے بھئی ایݙا وݙا لیڈر، ایݙا وݙا رہبر، انہاں آکھیا اڄ تے اساں نہیں ݙٹھا۔ ایویں نا بابا، ڳل کرݨ سوکھا کم ہے، کہیں کوں دعا ݙیوݨ بڑا مشکل ہے، تنقید کرݨا بڑا سوکھا کم ہے۔ مالک کائنات ہر کہیں کوں سدا سلامت رکھن، ایران کوں مالک سلامت رکھن، مالک محافظت فرماوے۔ امام رضا بادشاہ اور انہاں دی ݙکھی بھیݨ معصومہ قم دی ذری دی مالک محافظت فرماوے۔ کوشش کریں اپݨی زندگی اس طریقے دی گزاریں، کہیں کوں اعتراض دا موقع ہی نہ ملے۔ زندگی اللہ تعالیٰ تیکوں امانت ݙتی ہے۔ میں انہاں دا ہک میسج وی سݨدا پیاں، آیت اللہ صاحب دا، خامنہ ای صاحب دا۔ انہاں آکھیا شہادت بہت بڑا درجہ ہے، جیڑھا کہ میں ایک کنفرم ہی وے، جیڑھی دعا قبول نہ تھیندی پئی ہووے، کتھائیں قبول نہیں تھیندی پئی، تاں معصومین دا فرمان ہے، دعا قبول نہیں تھیندی، نماز شب پڑھ، نماز شب ہی دعا منگ، اساں 14 وعدہ پئے کریندے ہیں، تیݙی او دعا قبول تھیسی۔ کیونکہ ہر نماز وچوں اوکھی نماز، نماز تہجد ہے، نماز شب ہے، ادھی رات لے اٹھݨا ہے۔ اس واسطے مولا فرمائے، نماز شب وچ منگسیں، جو منگسیں او ملسی۔ خامنہ ای صاحب دے مولا مزید درجات بلند کرن۔ اور ذکر دی قسم ہے، آہدے پئے ہن بھئی میں نماز شب وچ صرف اور صرف شہادت دا درجہ منگدا ہاں۔ تہاݙے سامݨے او چھوٹا جیہا ہک ٻچہ ہے جی، اتھوں ویڈیو ݙٹھی ہوسی، او ٻچہ چھوٹا جیہا سامݨے آ کھڑدے تے او آہدے، سئیں میں شہید تھیوݨا چاہنداں۔ جذبہ ݙیکھو نا، ݙٹھے نا بابا، چھوٹا جیہا ٻچہ، او آہدے میں شہید تھیوݨا چاہنداں، اوندے تے فتوے لا، شہید تھیوݨا چاہنداں۔ او فرمیندن بھئی ہالے توں پڑھ، ہالے تیرا قد وݙا تھیا وے، توں جوان تھیا، توں پڑھ لکھ، عالم بݨ، لوگوں کوں فائدہ ݙے، علم حاصل کر کے، اس بعد توں 80، 90 سال دا تھیسیں تاں وت توں شہید تھیویں۔ اور ایسے سبق ہوندے۔ اپݨے گھر دے وچ ٻہہ کے ایسے سبق ݙتے کر۔ اپݨے ٻچیاں کوں اے نہیں بھئی اے ٻنا بھن گھن، اے درخت کھڑے اے کٹ گھن۔ اپݨی اولاد کوں اے سبق نہ ݙے بھئی فلاݨے نال ونڄ کے لڑ ونڄ، فساد چا گھت۔ اے نہیں۔ زندگی دا ہک لحظے دا نہیں پتہ کیڑھی جاہ تے مک ونڄے۔ جیڑھی ڳل کریں اتحاد دی کریں، اتفاق دی کریں، رل مل کے کرݨ والی کریں۔ نہیں تاں ایسا وی تاں ہوندے، ہابیل کوں بھرا مارا ہئی، قابیل مارا ہئی نا۔ بس مالک ہر کہیں دی محافظت فرماوے، مالک اتفاق، اتحاد، پیار محبت دی دولت عطا فرماوے۔ مجلس حسین دا صدقہ، شالا کݙاں بھیݨ دے سامݨے بھرا نہ رووے۔ جی بسم اللہ کرنا جی، ہے قبول ہووے، زندگی دراز ہووے جی۔ ڳل کربلا دی نہیں، ڳل کوفہ و شام دی نہیں، ڳل مدینے دی ہے۔ بھرا رونے بھیݨ دے سامݨے۔ بی بی آہدی، کݙاں نہ روویں، روندا کیوں ہیں؟ سیدہ آہدے، عالیہ بھیݨ، میں حسین کوں اے ݙسا، اے جیڑھے مدینے چ اساں راہندے پئے ہیں، اے ݙسا، اے مدینہ کیندا ہے؟ بی بی آہدی، ہے تاں نانے محمد دا، امام حسین دا۔ عمامہ کھل کے ڳل اچ آ پئے۔ سیدہ آہدے، روندا اس واسطے ہیں، ہے وی ساݙے نانے دا شہر، رہوݨ وی ساکوں نہیں ݙیندے۔ جیندا ذہن حاضر ہوندا ہے، ہے کریندے۔ میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ شہر وی ساݙے نانے دا ہے، رہوݨ وی ساکوں نہیں ݙیندے۔ اور امام مظلوم ݙسائے، جھکݨا نہیں، جھک ویسیں تیݙی زندگی ضائع تھی ویسی، تیݙے عمل ضائع تھی ویسن۔ یعنی ظالم دے اڳوں نہیں جھکݨا، کافر دے اڳوں نہیں جھکݨا، دشمن دے اڳوں نہیں جھکݨا۔ دشمن او نہیں ہوندا۔ اور مولا دا فرمان ہے، دشمنی رکھے تاں ساݙی وجہ توں رکھے، محب اہل بیت ہووے، ماتمی ہووے، ولایت پڑھدا ہووے۔ مولا فرمائے، بھاویں تیݙے پیو دا قاتل ہی ہووے، ساݙی وجہ توں اوندا احترام کرے۔ اساں اوندے کول جزا سزا اساں ݙیوݨی ہے۔ توجہ ہے؟ ظالم، کافر، کفار، یہود و نصاریٰ دے اڳوں نہ جھکیں۔ بی بی آہدی، رو نہیں، ٻیا کوئی ونڄے نہ ونڄے، میں تیݙے نال ہاں۔ بی بی آہدی، بسم اللہ کراں، زندگی دراز ہووے جی۔ میݙے امام دی آواز آندی ہے، میں انہاں دا رقعہ ہے، میں انہاں کوں ملا ہاں، آندا پیاں۔ اے ڳل میں ضروری سمجھداں، جیڑھے چھوٹے عزادار ٻچے ٻیٹھے ہن، انہاں واسطے۔ میݙے امام کمینے دے دربار وچ ڳئے۔ امام حسین بادشاہ کرسی تے ٻیٹھے ہن، جملہ میں سارا چھوڑ ݙتا ہے، انہاں لکھا ہویا پیش کیتا ہے۔ امام مظلوم فرمیندے ہن، تساں اتھاں لکھدے رہے وے، اساں بھیݨ بھرا گھر ٻہہ کے پڑھدے رہے۔ ہتھ سلامت ہووے، انشاءاللہ کہیں غم وچ نہ رہویں۔ اے دے تے لکھا ہوئے، بیعت، میݙے امام دی آواز آندی ہے، میں جیہاں تیں جیہاں دی بیعت نہیں کر سڳدا۔ بسم اللہ کراں، میݙا امام آہدے، اگر توں آہدیں بیعت، اتھاں بیعت دا ناں بند کمرے چ نہ چا۔ توں منادی کرا، کھلا میدان ہووے، چٹا ݙینہہ ہووے، بندے کٹھے تھیون، توں بیعت دا ناں چا، امام مظلوم علی دا پتر تیکوں ݙیوے بیعت دا جواب، وت تیکوں پتہ لڳے، قیامت تک تیݙی نسل یاد کریسی جو امام کوں بیعت دا آکھاس تے علی اکبر دے بابے جواب کیڑھا ݙتا ہئی۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ ماتمی عزادارو، اے آہدے، اے بند کمرہ ہے، اپݨا ہتھ میݙے ہتھ تے رکھو۔ ملک جی، زندگی دراز ہووے۔ اے اسے دا ناں بیعت ہے۔ میں بہاول نگر مجلس تے ڳیاں، ماہ رمضان، پچھلے ماہ رمضان وچ۔ تے اتھاں تقریباً 150، 200 بندہ اکٹھا ہئی۔ تے انہاں میکوں آکھیا سی، اساں سید سردار ہیوے، تے اساں تہاݙے دست بیعت تھیوݨا چاہندے ہیں۔ میں انہاں تے بڑا ناراض سی، میں کہ کوئی حیا کیتا کرو، دست بیعت صرف امام دا ہوندا ہے۔ اے کجھ ایسے علاقے ہن جتھاں بندے دست بیعت تھیندن سیداں دے، او سید ہی مجرم ہے، جیندے عام لوگ، عام بندہ ہے نا سید، ایویں نا، بھاویں ٻنہاں کول افضل ہی ہووے، امام تاں نہیں بݨ سڳدا، معصوم نہیں، بیعت صرف امام دی ہے۔ او آہدے، ہک کلا کمرہ ہے، اپݨا ہتھ میݙے ہتھ تے رکھو۔ اسے دا ناں بیعت ہے۔ کائنات دی قیمت دا جملہ پیا آہداں، جیڑھا بندہ حاضر ٻیٹھا ہے میݙے مضمون وچ، ایں توں وݙا مہنگا جملہ کوئی نہیں۔ جݙاں آکھے بند کمرہ ہے، اے اپݨا ہتھ میݙے ہتھ تے رکھ۔ مرشد، امام حسین بادشاہ اے ہتھ اپݨا ہوا چ بلند کیتا ہے۔ بھائی کاشف مختار، امام ایویں اپݨے ہتھ دا مطالعہ کیتا ہے۔ امام آہدن، توں جو آہدیں اے ہتھ میں تیݙے ہتھ تے رکھاں، اے کوئی عام ہتھ ہے؟ مختار بھائی زندگی ہووے، امام دی آواز آندی، ایں ہتھ اچ 1.25 لکھ نبی دی محنت ہے۔ ایں ہتھ اچ میݙے نانے نبی دی محنت ہے۔ ایں ہتھ اچ میݙے بابے علی دی محنت ہے۔ ایں ہتھ اچ اماں بتول دی محنت ہے۔ زندگی ہووے۔ اے عام ہتھ ہے جو تیݙے ہتھ تے رکھاں؟ ایکوں پتہ لڳے بیعت نہیں کریندا، چگردوں تلواراں چمکیاں۔ امام حسین اٹھن، امام دی آواز آندی، حیا کر، میں امام ہاں، میں ڄاݨدا میݙی مقتل اے نہیں، میݙی مقتل کربلا ہے۔ تیݙی جرات ہی نہیں۔ مولا فرمیندے، تیݙی جرات ہی نہیں، توں میݙے وال کوں ہتھ چلاویں۔ بس امام مظلوم ٹرن، جناب عبداللہ پچھا، ہیں سردار، کیا بݨیے؟ میݙے امام فرمیندے، وطن چھوڑݨا ہے۔ اے آہدے وطن جو چھوڑیندے ہو، کیں کیں ونڄݨا ہے؟ امام تفصیل پوری ݙسائی ہے۔ امام دی آواز آندی، میں ویساں، میݙے پتر ویسن، میݙے بھرا ویسن، علی اصغر ویسی۔ علی اصغر دا نام آیا تے ہے مولا، اصغر تاں تھوڑے ݙیہاڑاں دے، ماں توں بغیر کیویں سفر کریسی؟ امام مظلوم رو کے آہدے، نہ روا، علی اصغر دی ماں ہی نال ویسی۔ وطن دے سردارو ہاں ہلے ہائے ودھا چھوڑے۔ آہدے، ہیں مولا، اصغر دی ماں تے سفر؟ امام آہدن، جے اجازت تاں ݙتوئی تے میری شام والی بھیݨ ہی نال ونڄݨا ہے۔ ملک جی زندگی ہووے، مولا مزید صحت ݙیوے، بسم اللہ کراں، ہتھ سلامت ہوون۔ شالا کہیں غم وچ نہ رہوین تے بالکل قریب آ ڳیاں۔ ماتمی عزادارو، بس میݙے امام آ کے بھیݨ کوں ݙسایا، جناب عبداللہ اتھاں بیمار تھئے، آ کے بستر بیماری تے ستے۔ امام دی آواز آندی، وطن چھوڑݨے۔ بی بی آہدے، امام ایویں وت دعا فرماؤ، شالا میکوں وارث اجازت ݙیوے۔ آ کے میری سیݨ بھیݨ مٹی تے ٻہہ ڳئی۔ میریاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں، تے جیڑھے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، علی بادشاہ دی دھی زمانے دے مستوراں کوں ݙسا ڳئی ہے۔ بی بی ݙسائے بھئی بھاویں علی دی دھی ہاں، نبی دی نواسی ہاں، حسن حسین دی بھیݨ ہاں۔ بی بی آہدی ہے، جݙیں اپݨے شوہر نال کول کجھ منگݨا ہووے تاں منگݨا کیویں ہے؟ بی بی آ کے مٹی تے ٻہہ تھئی۔ دھیاں ݙٹھے ماء کوں روندا، ہک سڄیوں ستی ہے، ٻئی کھٻیوں۔ آہدن، بابا ٹھیک ہے، توں ہی امیر ہیں، لیکن غریب پیو دی دھی ساݙی ماء ہی نہیں۔ بابا ݙیکھ تاں سہی، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ تلیاں ٹیک کے اٹھن، آہدن، علی دی دھی کݙاں نہ روویں، کیوں روندی ہیں؟ بی بی آہدے، چاچے ڄایا، میں منگݨ آئی ہاں۔ آہدن، علی دی دھی حکم کر، کیا منگݨا چاہندی ہیں؟ بی بی آہدی، میݙا بھرا سفر پیا ویندے، تے اجازت ݙیو، میں نال ویندی ہاں۔ تڑپ کے آہدن، میں بیمار ہاں، توں جو ویندی، میݙی کون کریسی؟ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، آواز آندی ہے، چاچے ڄایا، نال نہ ونڄݨ ݙتوئے۔ ہک ڳل میں اڄڑی دی ذہن اچ رکھئے، انوں میݙا بھرا ویسی، انوں بھیݨ دا جنازہ ویسی۔ میݙی زندگی دا ناں ہے حسین۔ آہدن، لڳی ونڄ، ایران ونڄے میں زمیندار ہاں، عراق ونڄے میں زمیندار ہاں، مصر ونڄے میں زمیندار ہاں، ترکی ونڄے میں زمیندار ہاں۔ جیڑھے جو بیمار ہن، تلیاں ٹیک کے اٹھن، دعا دے ہتھ ودھا کے آہدن، دعا پیا کرینداں، شالا شام نہ ونڄے۔ اس دا ناں مجلس حسین ہے۔ ہر ہاں چوں ہے تھئی ہے نا بابا، میں نوکر ہاں، دعا پیا کرینداں، شالا شام نہ ونڄے۔ اگر قسمت شام لے ونڄے، اتھے میں زمیندار ہاں۔ اڳاں ودھیے تے ہتھ ٻنھ کے آہدے، چاچے ڄایا، منت لا، ایہا شام تلی کھڑے۔ توڑے قبر دی جاہ تاں میݙی اپݨی ہوسی۔ ہتھ سلامت ہوون بابا۔ آہدن، شام نہ لکھوا، تیݙا بابا علی لکھوا ڳئے۔ ٻہوں تفصیلی مضمون ہوندن تیاری دے، سارے بندہ پڑھ ہی نہیں سڳدا ہوندا، محرم وچ سارے نہیں پڑھیندے ہوندے۔ ملنگ بابا آہدن، ٹر ونڄ، نال اے بھرا ویہڑا ہے، اتوں کجھ نہ کجھ چا، ایہو لفظ دے بعد ویݨ ہے۔ بی بی آہدی، چاچے ڄایا، اے ڳلاں انہاں کوں کریندی ہیں جنہاں دے پیکے غریب ہوون۔ میݙا اکبر جیوے، میݙا سجاد جیوے، میݙا علماں آلا جیوے، میݙا قاسم جیوے۔ بی بی آہدی، میں کوئی غریب ہاں؟ آہدن، میں آکھیا ایں گھر اچ کجھ چا۔ بی بی آہدی، گواہ ݙیو۔ گواہ۔ بابا، گواہ بی بی کیوں منگن؟ گواہ اس واسطے منگن، ذکر دی عزت دی قسم ہے بی بی، شالا مجلس حسین دے صدقے دعا پیا کرینداں، دنیاوی غم اچ کݙاں نہ روویں۔ جݙیں روویں ذکر شبیر اچ روویں یا خوف خدا توں روویں۔ دنیاوی غم اچ میں سید دی دعا ہے کݙاں نہ روویں۔ بھائی جان، میں ݙٹھے جیڑھا بندہ زیادہ روندا ودا ہوئے پتہ ملنگ، او الا نہیں سڳدا۔ کاشف بھائی، زیادہ رووݨ والا بندہ الا نہیں سڳدا۔ ذکر دی قسم ہے تے بی بی آکھے، میں ویندی پئی ہاں، میں جݙاں ولساں، میں ودی ہوساں ٻہوں زیادہ روندی۔ چاچے ڄایا میݙے کول پچھسی، میں الا نہ سڳساں، میں کریساں دھیاں دو اشارہ، وت دھیاں ڄاݨن تے دھیاں دا پیو ڄاݨے۔ میݙی سیݨ آئی ہے، تبرکات والا صندوق کھولے، وچوں میݙی سیݨ ہک چادر چائی ہے۔ ہے اوکھا لفظ، دل ݙکھے معافی ݙیسیں۔ سلیمان بھائی، بی بی چادر چائی ہے، کتاب والے لکھدے جیڑھی اے بی بی چادر چائی ہے نا، اے چادر کنہاں جہیں توں زخمی ہے۔ جیں ہے کیتی اوکوں سمجھ آ ڳئی ہے۔ اے زخمی کیوں ہئی؟ میں نہ کراں بابا، زخمی کیوں ہئی؟ اے چادر علی دی دھی دی جیڑھی چادر ہئی، اے ہئی نبی دی دھی دی چادر۔ کچھی دے عزادارو، ہے ایں جملے تے نہ کریسیں تاں کݙاں کریسیں تے کتھاں کریسیں؟ اے نبی دی دھی دی چادر ملنگ بابا زخمی تھئی ہئی، جݙاں ڈھڳ سارے لوگ دروازے تے آئے نا، تے دروازے تے آ کے جھݨکاں ݙتیاں نے، بی بی آہدی، حیا کرو، جیندا کلمہ پڑھدے ہو، اوندی دھی آ۔ اے اتھاں نبی دی دھی دی چادر زخمی تھئی۔ اے زخمی چادر بی بی میں ہلائی ہے۔ دھیاں کوں آہدی، گواہ رہوائے، بھرے ویڑھے چوں ٻیا کجھ نہیں چایا۔ تہاݙی نانی دی ہکا چادر چائی ہے۔ وت میݙی سیݨ پتراں دے چولے چائن، چا کے ٹر پئی ہے۔ چند قدماں تے ڳئی ہے، تھوڑا جیہا میں کھولے شعیب جیویں زندگی ہوئی۔ وارث دے قریب آئی، آہدن، علی دی دھی کیا چائی؟ بی بی آہدے، گواہواں کول پچھو۔ لالا، ہک سڄے ستی ہے، ٻئی کھٻیوں۔ آہدن، بابا نہ روا۔ ہک نانی دی چادر چائیس، ٻئے پتراں دے چولے۔ بیمار ہن، تلیاں ٹیک کے اٹھن، آہدن، علی دی دھی، چادر پردے واسطے چائی وی۔ دعا پیا کرینداں، شالا چادر بچ پووی۔ اے ݙسا چولے کیوں چائنی؟ چاچے ڄایا سفر طویل ہے، پتراں دا ہجر مجبور کریسی۔ اے چولے ہاں نال لا کے آکھساں مل ونڄو ہا، ماء رل ڳئی وے۔ بسم اللہ کراں، آہدن چولے ننے جوڑی نال لے ونڄ۔ ݙیویں اونویں جیویں میں پیا آہداں، وݙا میݙے ناں ڳݨاویں، چھوٹا اپݨی بے اولاد بھیݨ دے ناں ڳݨاویں، تیݙا تاں اکبر جیندی مس ہݨ پئی لہندی۔ بابا ہتھ سلامت ہوون، زندگی دراز ہووے۔ حصے دی عبادت ہو ڳئی ہے، ہک ہنج ݙے گھناں، سفر سوکھا تھیندا ہے۔ میݙے حصے دیاں کافی ہنجویاں آ ڳئین تے ہائے وی ہو ڳئی ہے۔ ماتمی عزادارو، ملنگ بابا، اے ڳلاں پئیاں ہوندیاں ہن۔ علی اکبر بادشاہ دروازے تے ہن۔ آواز آندی، اماں، میݙا بابا تے دیر دا ویلا نہیں۔ جناب عبداللہ تڑپین، آواز آندی، علی اکبر، میݙے سردار حسین کوں آکھو، میں ٹر نہ سڳدا، اگر ٹر سڳاں اتھائیں آ کے تہاݙے قدم چماں ہا۔ منت لاؤ، میکوں قدم چمائی ونڄو۔ او ماتمی عزادارو، علی اکبر ٹرین، آواز آندی ہے، بابا، تہاکوں چاچے جا یاد کیتا ہے۔ ہیں عزادار آیا رووݨ ہے۔ امام حسین زوار صاحب ٹر پئین۔ اگر مدینہ نظر نہ آوے تاں سرداراں تے نوکری پنی نہیں۔ اڳے اڳے مولا امام حسین، نال علماں آلا سردار، نال مولا سجاد، علی اکبر، قاسم۔ میݙے امام روندے ٹر پئین۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، آمین چا آکھسو۔ مجلس حسین دا واسطہ ݙے کے دعا پیا منگدا، شالا کہیں بھیݨ دے ویہڑے دے وچ اوندا روندا ہویا بھرا نہ ونڄے۔ اگر بھرا روندا ہویا لڳا ونڄے، بھیݨ مرݨ دی دعا چا منگدی ہے۔ بھائی جان، رووݨ آلا عام نہیں، رووݨ آلا حسین ہے۔ ݙیکھݨ آلی شام آلی سیݨ ہے۔ آواز آندی ہے، کݙاہیں نہ روویں، حسین کیوں ودا روندا ہے؟ سیدہ دے عالیہ بھیݨ، میں حسین غریب ہو ڳیاں۔ سیدہ دے ایݙا وݙا غریب، میکوں رہوݨ نہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ او ماتمی عزادارو، میݙے امام جناب عبداللہ دے قریب آئن۔ آواز آندی ہے، چاچے جایا کیوں سݙائی؟ آہدن، پہلی ڳل تاں اے قدم چمنا جو میں ٹر نہ سڳدا۔ ݙوجھی ڳل اے، جناب عبداللہ رش ݙٹھے۔ آہدن، ݙوجھی ڳل اے، سݙا ایں واسطے ہمی، جتنے اڄ عالیہ کوں گھنݨ آیو، وعدہ کرو اتنے پہنچاوݨ آسو۔ وطن دے عزادارو، امام حسین کنڈ کر کے ٹر پئے۔ سیدہ دے ٻیا کوئی ولے نہ ولے، میں حسین نہیں ولݨا۔ سیدہ دے ایݙا وݙا غریب ہاں، میݙے ڳل تے ضرباں چلدیاں رہسن، 70 قدم تے بھیݨ ݙیہدی۔ آواز آندی ہے، بسم اللہ کراں نوکراں، علماں آلے کوں آکھو علماں آلا گھن ونڄے۔ سیدہ دے نہ روا، علماں آلے دے بازو قلم تھی ویسن، قاسم دی لاش تے گھوڑے بھڄ ویسن، علی اکبر کوں برچھی لڳ ویسی۔ ہݨ میݙے امام دا عمامہ کھول کے وطن آلے او ڳل اچ آیا ہوئے نوکراں، کہیں ویلے سڄے ویندن، کہیں ویلے کھٻے۔ ہتھ ودھا کے آہدن، سجاد ٻچڑا، بابا غریب ہو ڳئی ہے۔ میݙا پتر ہتھ ودھا، زوار صاحب، پتر ہتھ ودھا، اینوں بھیݨ دا ہتھ نپ کے پتر دے ہتھ رکھ کے آہدن، اڄ گھن وی توں ونڄ، وت پہنچاوݨ تئیں آوݨا ہے۔ سیدہ دے تئیں شام ونڄݨا ہے، تئیں مہارا۔ زندگی دراز ہووے، ہا سلامت ہووے۔ ماتمی عزادارو، علی دی دھی روندی ہوئی ٹر پئی ہے۔ میݙی سیݨ دا پہلا قدم حویلی توں ٻاہر آیا ہے۔ یا حسین کر کے جھݨی ہے، وت یا علی کر کے اوکھی اٹھی ہے۔ وت یا حسین کر کے جھݨی ہے، وت یا علی کر کے اوکھی اٹھی ہے۔ تئیں تاں آہدا پیاں گھن ٹیک شبیر، او کچاوے دی کھڑا ݙیکھے بھیݨاں کوں آہدا، آہدن ڳل قتل میݙے تے، او مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ نوکراں رو رو کے آہدن توں عالیہ ہیں، اوکوں شامی آہدن، ہا میݙا ہاں ویندا ہے لہندا۔ رو رو کے آہدن کیویں ٹرسیں شام دیاں، او ڳلیاں وچ تیکوں ٹرݨ دا ݙا۔ زندگی دراز ہووے۔ او ماتمی عزادارو، جی بابا جی نوکراں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ کوئی ایسا گھر نہیں جیندے گھر آلا پردہ داراں سفر نہ کیتا ہووے۔ جیݙا وݙا پردے آلا گھر ہووے، کݙاں نہ کݙاں مجبوری دی وجہ توں پردہ داراں کوں ٻاہر آوݨا پوندے۔ ذکر دی قسم ہے، کوئی پردہ دار ٻاہر آوے، کہیں کوں بھرا دا آسرا ہوندا ہے، کہیں کوں پیو دا آسرا ہوندا ہے، کہیں کوں چاچے دا آسرا ہوندا ہے۔ روندے تاں ایں واسطے ہے، گھن ٹیک عباس دے، او بازواں دی ٹری وطن توں ڄئی، دکھیا دی جعفر تریا جی۔ جی بسم اللہ کراں، نوکراں، نوکراں، سلامت ہووے۔ وطن آلیو، روندے ایں واسطے ہے، گھن ٹیک عباس دے، او بازواں دی ٹری وطن توں ڄئی، دکھیا دی جعفر طیار دے۔ او ویہڑے توں ودھ سمجھوس، تھوڑے جیہے کھول چھوڑے۔ او ماتمی عزادارو، پوری مجلس جیڑھی میں پڑھی ہے، بھائی سلیمان، تہاݙے مرحومین واسطے پڑھی ہے، جنہاں دے ایصال ثواب واسطے کرائی ہے، انہاں واسطے میں پڑھی ہے۔ اگر اجازت ݙیویں، بانی مجلس ہیں، تیرے کول اجازت لے کے اڳلی جیڑھی سطر پڑھݨا چاہناں، عزاداراں دی محافظت واسطے، بالخصوص ایران دی محافظت واسطے پڑھݨا چاہناں، جے ہائے کر سڳدے ہو۔ ذکر دی عزت دی قسم ہے، جݙاں امام حسین آکھے، عالیہ بھیݨ، اللہ دے ناں تے ݙسا، اتھاں نہیں ٹر سڳدی، شام اچ کیویں ٹرسیں؟ بی بی آہدی، حسین ویر، جیں بھیݨ دا ہک بھرا ہووے، زمانے تے تک نہیں پوندی۔ بی بی آہدی، میں تاں 18 دی بھیݨ ہاں، 18 دی قطار اچ میݙا عباس جیہاں بھرا ہے۔ سیدہ آہدی، عالیہ بھیݨ، بھراواں دے ماݨ نہ کیتے کر۔ کیوں حسین رو رو کے آہدن، ہنی عارضی ماݨ۔ او بھراواں دے آ ویندیاں ہن تنہائی۔